جیڑھی شے بندہ بار بار سݨے تے یاد تھی ویندی۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ ہݨ ایں آیت دیاں تشریحاں، ایں دیاں تفسیراں، پتہ نہیں امت دے سینکڑے مفسرین نے، علماء نے اپݨیاں کتاباں دے اندر ایندے تے سینکڑے نہیں بلکہ ہزاراں صفحے لکھے، لکھاں صفحے لکھے، کروڑاں صفحے لکھے۔ میں اڄ صرف ݙو پہلوواں نال ڳالھ کرنی ہے۔ ݙو شخصیتاں دے حوالے نال۔ ہک شخصیت جیڑھی علم ظاہر و باطن دی جامع، کامل شخصیت، 9ویں صدی ہجری دے، اپݨے وقت دے ولی کامل، اپݨے وقت دے عارف کامل، رأس المشائخ، امام الاولیاء، سید العارفین، حضرت شیخ عبدالکریم جیلی یمنی شافعی رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ شیخ عبدالکریم جیلی۔ اور ݙوجھی شخصیت امام المفسرین، سید المتکلمین، رأس المحققین، حضرت علامہ سید محمود احمد آلوسی بغدادی رحمۃ اللہ علیہ، صاحب تفسیر روح المعانی۔ شیخ عبدالکریم جیلی رحمۃ اللہ علیہ نے الانسان الکامل دے اندر اے بحث کیتی ہے، اور علامہ محمود احمد آلوسی بغدادی رحمۃ اللہ علیہ نے تفسیر روح المعانی دے وچ بحث کیتی۔ حضرت شیخ عبدالکریم جیلی رحمۃ اللہ علیہ فرمیندن، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ جیڑھا فرمائے نا، اے محبوب، اساں تیکوں ساریاں جہاناں کیتے رحمت بݨا کے بھیڄے۔ ساریاں جہاناں کیتے۔ ہݨ جہان ہک نہیں، جہان ڈھیر ہے۔ 18,000 عالمین، اے تے ہک مشہور جملہ ہے نا، جیڑھا تساں کئی واری سݨا ہوسی، علماء وی لکھدن، لیکن اے 18,000 عالمین دا اے معنی نہیں کہ ایندے وچ حصر ہے، ایندے کوں ڈھیر ہن ہی کوئی نہ۔ نہ، او ڄاݨدے جیں عالمین کوں بݨایا کہ کل کتنے عالمین، یا وت او ڄاݨدے جیں کوں ساریاں عالماں واسطے بھیڄے۔ جیویں اپݨے واسطے فرمائے، الحمدللہ رب العالمین۔ اتھاں وی عالمین جمع ہے عالم دی، اور انہاں تے الف لام داخل ہے۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اتھاں وی عالمین جمع ہے، اتے الف لام داخل ہے۔ معلوم ہویا کہ ساریاں جہاناں دی کوئی شے نہ اللہ دی ربوبیت دے دائرے توں ٻاہر ہے، نہ مصطفیٰ دی رحمت دے دائرے توں ٻاہر ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ میں سرائیکی زبان دے سادے لفظاں دے وچ سمجھاوݨ واسطے پیا آہداں بھی جیڑھی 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 شے دا اللہ رب ہے، او ہر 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 شے واسطے زہرا دا بابا رحمت ہے۔ میرا کملی والا محبوب اوندے واسطے رحمت ہے۔ نہ اللہ دی ربوبیت دے دائرے توں کوئی شے ٻاہر ہے، نہ حضور دی رحمت دے دائرے توں ٻاہر ہے۔ اچھا، ہݨ ربوبیت الہی تے رحمت مصطفائی، انہاں دا آپس دے وچ ربط کیا ہے؟ ایکوں حضرت شیخ عبدالکریم جیلی رحمۃ اللہ علیہ بڑے باکمال انداز وچ بیان کیتے، بڑے کامل انداز دے اندر کہ ہر شے دا رب اللہ ہے۔ رب اللہ ہے، تے رب کیکوں آہدن؟ ایک گرامر دی ویسے بھی رب اصل دے وچ راب ہے، تعلیلات دے ذریعے بݨا رب، رب یرب۔ رب دا معنی کیا ہے؟ آہدن رب دا معنی ہے کہ ہر شے کوں اوندے نقطۂ آغاز توں بالحکمت درجۂ کمال تک گھن ونڄے۔ اگر لفظ اوکھے ہوون تاں میں سمجھا چھوڑاں۔ نقطۂ آغاز توں درجۂ کمال تک بالحکمت جیڑھا گھن ونڄے۔ میں مثال ݙے کے سمجھینداں تاکہ سارے کوں سمجھ آ ونڄے۔ جیویں بغیر مثالے دے بھاڄی چس نہیں کریندی، ایویں بعض دفعہ بغیر مثال دے مسئلہ ہی سمجھ نہیں آندا۔ ایں واسطے میں ایہدا وی سمجھا چھوڑاں۔ اساں تہاݙے سامݨے ٻیٹھے ہیں، تساں ساݙے سامݨے ٻیٹھے ہو۔ ساݙے چوں کوئی بندہ ہو، کہیں بندے کوں پکڑو چا، بھاویں او بالکل اکا، بھاویں صاحب علی گھر سکا پتلا ہووے یا ماشاءاللہ نوید علی گھر موٹا تازہ ہووے۔ تخلیق دا آغاز جیڑھا اماں دے پیٹ اچ تھئے، ݙو پاݨی ملن، اوں کولوں بعد تخلیق دا آغاز تھئے۔ اتھوں او ذات اوکوں حکمت نال پال ڄلی ہے۔ آہا، بے شک، حکمت۔ او جیلے اماں دے پیٹ اچ ہئی، اوندے تک نہ ٻاہروں سیب پہنچ سڳدے ہن، نہ اے زردے، پلا، نہ کھیر، مکھݨ، ملائیاں، ݙائیاں، اے کشے نہیں پہنچ سڳدی نا۔ اے اوکوں زندہ وی رکھݨا، اوکوں غذا ہی ݙیوݨی ہے، پالݨا ہی ہے۔ اللہ نے او نظام رکھا، اماں جیڑھی شے کھاندی ہے، اماں جیڑھی شے کھاندی ہے، اوندے چوں فاسد مادہ، فاسد مادہ پاخانہ بݨ کے نکل ویندا ہے، فاسد رکیک مادہ پیشاب بݨ کے نکل ویندا ہے۔ جیڑھے طاقتور ذرات ہیں، اوندے چوں خون بݨدا ہے۔ او خون دے طاقتور ذرات اللہ بچے کوں ماں دے پیٹ اچ ݙے کے پالے، پالے۔ بے شک، بے شک۔ پالے۔ او جیڑھا اماں دا خون پیٹ دے وچ بچے کوں ملدا ہے، میرے مالک دی حکمت ݙیکھو، کرم ݙیکھو۔ او خون نال پالے، لیکن خون منہ دے ذریعے نہیں ݙتا، ناف دے ذریعے ݙتے۔ اللہ، واہ، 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 واہ۔ دنی دے ذریعے ݙتے۔ اے جیڑھا اماں دے پیٹ وچ بچہ ڄمدا ہے تے ناڑا ہوندا ہے، ول ناڑا تروڑیندن، اوں دے بعد ولا بچے کوں ایں جھا تے ملماں لیندن بھئی زخم نہ تھیوے۔ او جیڑھی ناف ہوندی ہے نا، ناف، ایں ناف دے ذریعے اللہ نے ماں دے پیٹ وچ بچے کوں غذا ݙتی ہے۔ ایں واسطے اگر اوں ویلے انوں ونڄے ہا، ہک قطرہ جے ساہ آلی نالی چ ونڄ پووے ہا، اڄ اساں اتھاں نہ ٻیٹھے ہووں ہا۔ اتھاں ہووں ہا تے نہ کہیں کوں دھکے ݙیوں ہا۔ ٹھیک ہے نا جی، ہووں ہی نہ۔ جی، واہ، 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 واہ۔ سجاڳ ٻیٹھے ہو؟ بے شک۔ ایں واسطے خالق کائنات نے اتھاں میرے محبوب دے میلاد پاک دے جتنیاں کتاباں تہاکوں ملن نا، جتنیاں کتاباں ملن، ساریاں کوں چا کے پڑھو۔ سوہݨے دے میلاد دی اے شان ہی نظر آسی کہ ولد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم مسرورا مختونا۔ حضور دا میلاد تھئے، آپ دی ناف کٹی ہوئی ہے، ختنہ تھیا ہویا۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ حضور دے میلاد دی کتاباں دے وچ پڑھو۔ اللہ تعالیٰ نے ختنہ کر کے بھیجے تاکہ ساݙے محبوب دی شرم گاہ تے کہیں دی دید نہ پوے۔ واہ، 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 واہ۔ اللہ نے ناف کٹ کے بھیجی ہے تاکہ پتہ لڳے عام بچے ماں دے پیٹ دے اندر اماں دے خون دی غذا نال جیندن، خون دی غذا دے محتاج ہوندن۔ ساݙا محبوب اماں دے پیٹ دے وچ وی ماں دی خون والی غذا دا محتاج کوئی نہ، کیونکہ اتھاں ہی اساں پالے، اتھاں ہی اساں پالے، ایندی اتھاں وی غذا تے خوراک ہور ہئی، ایں جہان وچ آ کے وی ہور۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، احمد مصطفیٰ، احمد مصطفیٰ۔ واہ، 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 واہ۔ بچہ دنیا تے آ ڳیا، ڄم پیا۔ ایں دنیا تے آ ڳیا۔ جیڑھے ویلے او ڄمدے، اوندی اتنی نرم و نازک حیثیت ہوندی ہے۔ زندگی تے موت دے درمیان ایویں خربازیاں کھاندا ودا ہوندا۔ اوں ویلے دنیا دی کوئی ٻئی غذا خوراک ڈائریکٹ نہیں پچا سڳدا۔ اللہ اوندے آوݨ توں پہلے انتظام کر چھوڑیندا ہے۔ اماں دے سینے دی ہݙیاں دے ڈھانچے دے اندر اللہ پیدا کر چھوڑیندا ہے ݙودھ دی غذا۔ کیا بات، کیا بات ہے، واہ، واہ، واہ۔ اماں دا کھیر پیوݨ شروع تھی ویندے۔ اللہ پہلے انتظام کر چھوڑے ہوندا۔ ہݨ اوندے کول بعد ولا جیلے کجھ وݙا تھیوݨ شروع تھی ویندے، ول اوکوں خوراکاں لڳدین، غذاواں لڳدین، حتیٰ کہ جوان تھی ڳیا، روٹی دے قابل تھی ڳیا، زردے پھلھا کھاوݨ لڳ ڳیا، سوبتاں، مچھیاں، فروٹ، کیلے، ہر شے کھاوݨ جوڳا تھی ڳیا۔ ہݨ جئیں ذات کوں پہلے نقطۂ آغاز اپݨی جسمانی گروتھ، جسمانی تخلیق، جسمانی بڑھوتری اور جسم دی مضبوطی تک، جیڑھی درجہ کمال تک حکمت نال گھن آئی ہے، اوکوں آہدن رب، تے او ذات رب العالمین، تے حضور رحمت للعالمین۔ آپس وچ ربط کیا ہے کہ ساکوں پیدا فرماوݨ والا، ساݙیاں روحاں کوں، ساݙیاں جسماں کوں اللہ ہے، لیکن پیدا کس وچوں کیتے؟ پیدا کیڑھی شے دے وچوں کیتے؟ وما ارسلناک الا العالمین لجپال محبوب دے نور وچ پیدا کیتے۔ حضور دے نور کوں ڈائریکٹ اپݨے نور دے جلویاں توں پیدا کیتے، باقی ساریاں جہاناں کوں نور مصطفیٰ توں پیدا کیتے۔ ایں نور دے وچوں ہر شے ڄمی۔ حضرت علامہ جامی قدس سرہ السامی ایں واسطے فرمائے، شعر فارسی دا۔ علماء تاں ویسے سمجھ ویسن، تے تہاݙے چوں جیڑھے پراݨے ٻڈھڑے ٻیٹھے ہوسن، انہاں کوں یاد آ ویسی، اڄ توں 40، 45 سال دا پہلا زمانہ۔ انہاں کوں یاد آسی۔ حالے میں نہ ݙسیندا کیویں یاد آسی۔ تے باقی جیڑھے نویں ٻیٹھے نے، انہاں کوں میں ترجمہ کر کے سمجھا چھوڑیساں۔ حضرت جامی رحمۃ اللہ علیہ پراݨے بندے کوں کیویں یاد آسی، او میں ولا انٹرویو گھنساں تہاݙا۔ جیکوں یاد آ ڳیا، جیں جواب ٹھیک ݙتا، میں وت اوندے حق وچ خاص دعا۔ حضرت جامی رحمۃ اللہ علیہ ایں شے کوں بیان کریندے ہوئے کہ حضور دے نور دے وچوں ہر شے بݨی۔ فرمیندے نے، وصلی اللہ علی نور کہ زو شد نورہا پیدا، وصلی اللہ علی نور کہ زو شد نورہا پیدا، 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 کہ زو شد نورہا پیدا۔ وصلی اللہ علی نور کہ زو شد نورہا پیدا، زمین بر حب او ساکن، زمین از حب او ساکن، فلک در عشق او شیدا۔ زمین از حب او ساکن، فلک در عشق او شیدا۔ آ فلک در، فلک در عشق او شیدا، فلک در عشق او شیدا، زمین از حب او ساکن، فلک در عشق او شیدا، فلک در عشق او شیدا۔ ایندا معنی سماعت فرماؤ۔ حضرت جامی رحمۃ اللہ علیہ فرمیندے نے، اوں کملی والے تے درود ہووے، اوں نبی دی ذات تے درود ہووے، جیندے نور دے وچوں ساریاں چیزاں پیدا تھئے۔ اے سارے نور پیدا تھئے، کائنات دے سارے نور، سجھ دا نور، چند دا نور، تاریاں دا نور، ساݙیاں اکھیں دا نور، ساݙے دل دا نور، ایمان دا نور، شرم دا نور، حیا دا نور، فرشتیاں دا نور، حوراں دا نور، لوح دا نور، قلم دا نور، تختی دا نور، غلماناں دا نور، جبریل دا نور، میکائیل، اسرافیل، عزرائیل، دردائیل، تنکفائیل، امواکیل، عترائیل، رفتمائیل، احجمائیل، آسمان والے، زمین والے، پوری کائنات دا نور سوہݨے مصطفیٰ دے نور دے وچوں پیدا ہویا۔ اے او محبوب ہے جیندی محبت دی وجہ توں زمین آرام نال پئی ہے، جیندے عشق دے اندر آسمان حرکت کھڑا کریندا ہے، آسمان وجد کھڑا کریندا ہے۔ زمین دا ساکن ہوݨا محبت مصطفیٰ دی وجہ توں ہے، آسمان دا رقص کرݨا عشق مصطفیٰ دی وجہ نال۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن میلاد مصطفیٰ۔ واہ، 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 کیا بات ہے۔ توجہ ہے؟ ذرا تھوڑا جیہا ذوق نال سݨو۔ سارے کھووݨ کیتے چھرے، چھریاں، کہاڑے، ٹوکے۔ اوہے ہوندن، لیکن قصائی روز بدلدے رہندن۔ قصائی نویں نویں۔ تے اساں روز کسݨا ہی نویں۔ پیسے ہتھوں ݙے، زر دادم و دردسر خریدم۔ ظہیر الدین بابر بادشاہ دی رباعی دا مصرع ہے کہ زر دادم و دردسر خریدم، کہ پیسے وی خرچ کیتے تے سر دا درد مل ڳیا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہائے ہائے۔ غور فرما، ہݨ پراݨے بندیاں کوں میں پچھدا پیاں، تہاکوں یاد آئے؟ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ تہاکوں اے کس حوالے نال یاد ہے؟ اللہ۔ واہ، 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 واہ۔ کس حوالے نال؟ حاجی بشیر صاحب، کیڑھے حوالے نال تہاکوں یاد ہے؟ جی۔ ایندے نال ہک ٻیا حوالہ ہی ملیا۔ ساݙے والد صاحب رحمۃ اللہ علیہ جݙاں نماز عید پڑھا گھندے ہن، جی، واہ، واہ۔ اوں ویلے ہکا عید تھی۔ کجھ عرصے بعد ول دربار شریف توں شروع تھئی۔ باقی مسیتاں، مدرسے، عید گاہواں، اے ہر شے بعد دے وچ، کزو شد نورہا پیدا۔ اے ہر شے بعد دی پیداوار ہے۔ تے میݙے تے کیونکہ ہر شے سامݨے شروع تھئی ہے نا، کہ کیڑھی مسجد، کیڑھا مدرسہ، کݙاں بݨے، کیویں بݨے تے کیوں بݨے۔ ہائے ہائے، اللہ، کیوں بݨے؟ میں اے وی ݙس سڳدا الحمدللہ کیوں بݨے۔ جی، واہ، واہ، واہ۔ ابھی کھل جاؤں تو سب راز محبت کھل جائے۔ ابھی کھل جاؤں تو سب راز محبت کھل جائے۔ نامۂ حب حقیقی کا لفافہ میں ہوں۔ دعا کرو، لفافہ بند رہے۔ جے لفافہ کھل ڳیا تاں ول ٻہوں ساریاں شئیں سامݨے آسن تے ہر کہیں کوں اپݨی اوقات یاد آوے۔ اللہ اکبر، بے شک، اللہ اکبر۔ تے جیڑھے ویلے ساݙے والد صاحب رحمۃ اللہ علیہ نماز عید پڑھا کے دربار حضرت غالی صاحب رحمۃ اللہ علیہ تے حاضری ݙیون ہا، ول واپس گھر ونڄن ہا، تاں جلوس دی صورت دے اندر مقتدی نال ہوندے ہن، تے اوں ویلے جیڑھے نال نعت شریف پڑھݨ والے ہوندے ہن، مرحوم اعظم خان بھٹی صاحب دا والد، ساݙا شیخ دین محمد صاحب، ایویں ٻئے، او نال جیڑھے پڑھدے ہن نا، انہاں چ ہک نعت اے وی پڑھدے ہن۔ میں کیونکہ میݙے والد صاحب رحمۃ اللہ علیہ دی انگل پکڑ کے چھوٹا ہمی، نال ٹردا ہمی، تاں او پڑھدے ہن، سݨدے ہاسے، تے اوں ویلے دی اے یاد تھی ڳئی ہے۔ وصلی اللہ علی نور کزو شد نورہا پیدا، کزو شد نورہا پیدا۔ زنی از حب او ساکن فلک در عشق او شیدا۔ زمیں از حب او ساکن فلک در عشق او شیدا۔ اگر نام محمد را نیاورد شفیع آدم، نہ آدم یافت توبہ، نہ نوح از غرق نجیدا۔ نہ آدم یافت توبہ، نہ نوح از غرق نجیدا۔ اگر میرے کملی والے دا وسیلہ نہ ہووے ہا، اگر سوہݨے محمد دے ناں دا وسیلہ نہ ہووے ہا، اگر میرے کملی والے دی شفاعت درمیان وچ نہ ہووے ہا، نہ حضرت آدم دی توبہ قبول تھیوے ہا، نہ حضرت نوح دا ٻیڑا کنارہ لڳے ہا۔ آدم نہ روندا ہسدا، آدم نہ روندا کھلدا، نوح دا نہ ٻیڑا ٹھلدا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ واہ واہ، واہ واہ۔ چلو بھائی، نعت شریف دا مقطع بھی پڑھ چھوڑاں، مولانا حافظ غلام محمد صاحب۔ واہ واہ، کیا بات ہے، کیا۔ ز سر سینہ اش جامی الم نشرح لک برخوان۔ واہ واہ، بہت خوب، واہ۔ ز سر سینہ اش جامی الم نشرح لک برخوان۔ ز سر سینہ اش جامی الم نشرح لک برخوان۔ میرا جشن می‌پرسی کہ سبحان الذی اسریٰ، ز میرا جشن می‌پرسی کہ سبحان الذی اسریٰ۔ فرمیندن اے جامی، کملی والے دے سینے دا راز۔ اگر سوہݨے دے سینے دی تعریف پڑھݨی وی، قرآن دے وچ پڑھ چا، الم نشرح لک صدرک۔ اگر سوہݨے دے معراج دا حال پڑھݨی، ول پڑھ چا، سبحان الذی اسریٰ۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سمجھ آ ڳئی ہے؟ کہ زو شد نورہا پیدا۔ سارے نور، کائنات دی ہر شے کملی والے محبوب دی ذات دے وچوں اللہ پیدا فرمائی، اوکوں جیڑھا وجود ملا، معدوم توں جیڑھی موجود تھئی، حضور دے نور دے وچوں تھئی۔ ایں واسطے کملی والا رحمت للعالمین ہے کہ اللہ رب العالمین۔ اور حضرت شیخ عبدالکریم جیلی علیہ الرحمت نے اتھاں قرآن مجید دے ناویں سپارے دی بھئی آیت کوٹ کیتی۔ آیت کوٹ کیتی نے کہ اللہ پاک نے فرمایا، ورحمتی وسعت کل شیء۔ ورحمتی وسعت کل شیء۔ اللہ فرمیندے کہ اور میری رحمت ہر شے کوں گھیرا ہویا۔ میری رحمت نے ہر شے کوں گھیرا ہویا۔ وسع۔ بس میں سمجھاوݨ واسطے عرض پیا کروں۔ وسع تے وسعت۔ وسع مذکر ہے، واحد مذکر غائب۔ تے وسعت واحدہ مؤنثہ غائبہ۔ وسع اس نے گھیرا، وسعت اس نے گھیرا۔ وسع کرسیہ السماوات والارض۔ جنہاں کوں آیت الکرسی آندی ہے، انہاں واسطے تاں کوئی مسئلہ نہیں۔ وسع کرسیہ السماوات والارض۔ ذرا ہلویسو تو تہاکوں کش ݙیساں۔ بہت خوب۔ ٻال ہی اگر رووے نا، اوکوں ماں تھنڄ نہیں ݙیندی۔ جے توں اگر روسیں نہیں، چپ کر کے بیٹھا رہسیں، تے میں تیکوں کئی شے پلویساں۔ وسع کرسیہ السماوات والارض، ست آسماناں تے ست زمیناں کوں اللہ دی کرسی نے گھیرا ہوئے، یعنی کرسی محیط ہے، ست آسمان تے ست زمیناں محاط ہن، کرسی نہ کول۔ حدیث پاک دے وچ ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ما السماوات السبع والارضون السبع مع الکرسی الا کحلقۃ ملقاۃ فی ارض فلاۃ، او کما قال علیہ السلام۔ سرکار فرمایا، جیویں لمبے چوڑے صحرا دے اندر، او ٻہوں وݙا میدان، ٻہوں وݙا صحرا، جیویں اوندے اندر مندری دا چھلا پیا ہووے نا، اے ست زمیناں تے ست آسمان اللہ دی کرسی دے سامݨے ایہو کجھ۔ ست زمیناں تے ست آسمان اللہ دی کرسی دے سامݨے مندری دے چھلے آلی کار، جیویں صحرا دے وچ چھلا ہو ڳیا۔ ہݨ اللہ دی کرسی ست زمیناں، ست آسماناں کوں گھیرا۔ اور ایندی ذرا منظوم تفسیر وی سݨو۔ منظوم تفسیر۔ آیت کریمہ دا حصہ لکھ کے میرے پیر و مرشد حضور سیدی نصیر ملت رحمۃ اللہ علیہ، جنہاں دے غلاماں تے مریدین دی کثیر تعداد اتھاں وچ بیٹھی ہے۔ کہ کجھ لوگاں واسطے اے مسئلہ ہی بڑا پریشانی دا باعث ہے کہ کروڑ دے اتنے لوگ گولڑہ شریف دے مرید کیوں نہیں؟ انہاں واسطے اے وی پریشانی ہے کہ میں نال انہاں دی دشمنی وی ہے کہ اے بندہ گولڑہ شریف ونڄ کے اتنی مخلوق کوں مرید کرائے۔ علاقہ ساݙا، مرید گولڑہ شریف دے، اے وی ڈھڈ اچ درد ہے۔ اللہ اکبر۔ تے میں شے کوں ݙاڈھا سمجھدا، بڑا پتہ لڳدے اللہ دے فضل و کرم نال۔ حضور نصیر ملت رحمۃ اللہ علیہ، آپ نے ایندی منظوم تفسیر لکھی ہے، وسع کرسیہ السماوات والارض، کہ زمین آسماناں توں اللہ دی کرسی وسیع ہے۔ آپ فرمیندن، فانی ہے یہ ارباب طرب کی کرسی۔ طرب آہدے مزہ، لذت، اے جیڑھے دنیا داراں دی کرسی۔ فانی ہے یہ ارباب طلب کی کرسی، دائم قائم ہے صرف رب کی کرسی۔ بے شک، بے شک، واہ، واہ۔ فانی ہے یہ ارباب طلب کی کرسی، دائم قائم ہے صرف رب کی کرسی۔ جسٹس ہو، گورنر کہ وزیر اعظم، دیمک کی لپیٹ میں ہے سب کی کرسی۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ جسٹس ہو، گورنر کہ وزیر اعظم، دیمک کی لپیٹ میں ہے سب کی کرسی۔ بھاویں جسٹس ہے، گورنر ہے، وزیر اعظم ہے، صدر ہے، انہاں ساریاں دی کرسی کوں سوی لڳ سڳدی ہے۔ بھاویں او سوی کہیں شکل دے وچ لڳے، عدم اعتماد دی شکل وچ لڳ ونڄے۔ ہائے، ہائے، ہائے۔ کنوں کوں وݙا آݨ ترٹے اتے، وݙے لالے ہوݨی ناراض تھی ونڄن۔ بھاویں کہیں طریقے نال وݙا آݨ ترٹے، انہاں دی کرسی کوں سوی لڳسی، لیکن جیندی کرسی ہمیشہ رہݨی۔ بے شک، بے شک۔ اے بھائی، حقیقت کوں سمجھ، سمجھ۔ جݙاں سمجھ ویسیں، دنیا داراں دی خوشامد توں تیری جان چھٹ ویسی۔ میرے سائیں فرمیندے، جگ میں کسی انسان کا سدا راج نہیں۔ جگ میں کسی انسان کا سدا راج نہیں۔ اے شاہوں پہ نہ جا، یہ کل نہیں، آج نہیں۔ ہر چیز میں یہ تیری طرح ہے محتاج، محتاج اسی کا بن جو محتاج نہیں۔ بے شک، بے شک، واہ، واہ۔ اے ہے خالص توحید۔ اگر کہیں کوں چس آ ڳئی ہے، وت توں کہیں خاناں، محلاں، ملکاں، دنیا داریاں دے ڈیراں تے کوں نہ ݙیکھسو، موٹر سائیکل ہی سٹارٹ کر کے ڳیا کھڑا ہووے، منگݨ ڳیا کھڑا ہووے، خوشامد کرݨ ڳیا کھڑا ہووے، پنݨ ڳیا کھڑا ہووے، جیکوں توحید دی لذت آ ڳئی ہے، ول او سوائے رب دے ٻیا کہیں کول نہیں منگدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بے شک، واہ، واہ۔ دائم قائم ہے صرف رب کی کرسی۔ نال ہک ٻئی لطیف ڳالھ سمجھ چا۔ 7 مارچ 2018، جیڑھے ویلے عمران خان صاحب گولڑے شریف آئے نا، تے حضور جانشین نصیر ملت، پروردۂ آغوش ولایت، حضور سید غلام نظام الدین جامی گیلانی دامت برکاتہم القدسیہ، آپ نے پریس کانفرنس کیتی ہے تے عمران خان دی حمایت دا اعلان کیتے نے۔ او حمایت کس واسطے ہے؟ کس مقصد واسطے ہے؟ کیونکہ نون لیگ دے اتے ٹھپا لڳ چکا ہا، داغ لڳ چکا ہا، ختم نبوت نال غداری دا، حلف نامے دی وچ تبدیلی دا، ناموس رسالت ایکٹ دے وچ تبدیلی دیاں بازگشتاں، انہاں ساریاں حوالیاں نال تمام دینی حلقے نون لیگ تے ناراض ہن۔ عمران خان دے نال جیڑھی سپورٹ کیتی ڳئی ہے، پریس کانفرنس کیتی ڳئی، میں وچ ہم۔ ہݨ ذرا سݨ، اے عمران خان ٻیٹھے، تے توں حضرت علامہ مفتی عبدالرؤف صاحب غفوری ٻیٹھے۔ ٹھیک ہے نا؟ ایں جاہ تے عمران خان ٻیٹھا۔ تے حضور قبلہ جامی صاحب دامت برکاتہم العالیہ جیڑھے اٹھن نا خطاب واسطے، تے آپ نے فرمایا، عمران خان، اساں جیڑھی تہاݙے نال حمایت پئے کردے ہیں، ختم نبوت واسطے، ناموس رسالت واسطے۔ اتھاں آپ نے پڑھی ہے رباعی، تے کیویں پڑھی ہے ذرا سݨ۔ ایں پڑھݨ واسطے بھی شیر خدا دی اولاد دا خون چاہیدا ہے۔ جیندے رڳاں دے وچ شیر خدا دا خون ہووے۔ ہر اوں ٻہوں نہیں پڑھ سڳدا۔ عمران خان جیڑھا اوں ویلے ایجنسیاں دی رو نال وزیر اعظم الیکشن توں پہلے بݨ چکا ہے۔ پوری دنیا کوں پتہ نہیں آوݨا ہے۔ جتھاں ویندا ہئی حالے وزیر اعظم کوئی نہیں، پروٹوکول نال۔ جتھاں ویندا ہئی میڈیا پورا نال ہوندا ہئی۔ میں تے شے کوں ڄاݨدا۔ ہݨ ٻیٹھے تے قبلہ جامی صاحب رباعی پڑھی ہے۔ فرمائے نے، واہ واہ۔ فانی ہے یہ ارباب طلب کی کرسی۔ لفظاں کوں سݨیں جے پڑھا لکھا۔ فانی ہے یہ ارباب طلب کی کرسی، دائم قائم ہے صرف رب کی کرسی۔ بے شک، بے شک۔ دائم قائم ہے صرف رب کی کرسی۔ عمران ہو، نواز ہو کہ زرداری ہو۔ انگل دا اشارہ کر کے فرمائے نے، عمران ہو، نواز ہو کہ زرداری ہو، دیمک کی لپیٹ میں ہے سب کی کرسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ واہ، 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 واہ۔ قرائت مرزا قادیانی جیڑھے ویلے چیلنج کھڑا کریندا ہئی، کوئی میݙے مقابلے چ آوے، کوئی آوے۔ اوں ویلے ٻئے پیر کتھاں ڳئے ہن؟ اگر اوں ویلے میدان چ آئے، لاہور ڳئے، تاں علی دا ٻچڑا مہر علی ڳئے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، آستانہ عالیہ گولڑہ شریف، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اداریاں دے آکھݨ تے نہیں ڳئے۔ ہاں، کہیں اداریاں دے آکھݨ تے نہیں ڳئے کہ کہیں آکھا ہووے، آ جاؤ، آ جاؤ۔ تے ول انہاں نال ناراضگی پیدا تھئی ہووے، تے ول آکھا ہووے، پھر ہم بھی بتا دیں کہ ہم کو کون لایا۔ ہاں، کہیں اداریاں دے آکھݨ تے نہیں ڳئے۔ خود تاجدار ختم نبوت، خود خاتم النبیین، رحمت للعالمین، محمد مصطفیٰ خود آئن خواب وچ۔ فرمائے نے، مہر علی، اے مرزا قادیانی، اوندی شکل ݙکھائی نے، اے میری حدیثاں کوں اپݨیاں تاویل دیاں قینچیاں نال ٹکڑے ٹکڑے کر رہے ہیں۔ تے توں گھر ٻیٹھیں۔ مہر علی اٹھ، اٹھی دے مقابلے دے وچ آ، جیکوں خود تاجدار ختم نبوت اپݨی ختم نبوت دے پر ݙیوݨ واسطے منتخب کرن، اوندی شان ٻئی ہوندی ہے۔ بے شک، بے شک، بہت بہت۔ سمجھ آئی ہے یا کوئی نہ؟ ایں ڳالھ کوں ذہن دے وچ رکھیں۔ گولڑہ شریف کوں جیڑھا اللہ عروج ݙتے، جیڑھی عزت ݙتی ہے، جیڑھا مقام ݙتے، تساں اوندے خلاف ٹوں ٹوں کروا کے اوندے مقام کم نہیں کر سڳدے۔ جیویں ورفعنا لک ذکرک اور وللآخرۃ خیر لک من الأولیٰ، اے اللہ دے محبوب دی ذات واسطے ہے، ایویں اے انعام محبوب دی آل واسطے بھی ہے، حضور دی اہل بیت واسطے بھی ہے، نبی دی اولاد واسطے بھی ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عمران ہو، نواز ہو کہ زرداری ہو، دین مکی لپیٹ میں ہے سب کی کرسی۔ وسع کرسیہ السماوات والارض، تے ورحمتی وسعت کل شیء۔ اللہ فرمائے، میری رحمت ہر شے کوں گھیرا ہوئے۔ حضرت شیخ عبدالکریم جیلی قدس سرہ الانسان الکامل وچ فرمیندن، اور ایکوں حضرت امام شیخ یوسف بن اسماعیل نبہانی رحمۃ اللہ علیہ جواہر البحار فی فضائل النبی المختار دے وچ گھن کے فرمیندن، اتھاں رحمت توں مراد حضور دی ذات۔ اللہ فرمائے، ورحمتی وسعت کل شیء، میرے کملی والے محبوب دی جیڑھی ذات ہے نا، حقیقت محمدی، ہر شے کوں گھیرا ہویا۔ کائنات دی کوئی شے وی نور مصطفیٰ اور حقیقت محمدیہ دے دائرے توں ٻاہر کوئی نہیں۔ ہر شے نور مصطفیٰ دی لپیٹ دے وچ، حقیقت مصطفیٰ دی لپیٹ دے وچ، کائنات دی کوئی شے ٻاہر کوئی نہیں۔ انہاں کوں وجود وی نور مصطفیٰ نال ملے، انہاں دی بقا وی نور مصطفیٰ۔ اور حضرت علامہ سید محمود احمد آلوسی بغدادی رحمۃ اللہ علیہ، صاحب روح المعانی، او فرمیندن، حضور دے رحمت للعالمین ہووݨ دا اے معنی ہے۔ حضور دے رحمت للعالمین ہووݨ دا اے معنی ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے کملی والے محبوب کوں ساریاں جہاناں دی جان بݨایا۔ اذا غضب العالم صار العالم حیا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے قدوم فرمایا، یعنی حضور نے توجہ فرمائی تو سارا جہان زندہ ہو گیا۔ لأنہ روح جمیع المخلوقات، لأنہ روح جمیع الخلائق۔ ایں واسطے کہ ساری مخلوق دی جان، ساری مخلوق دی روح، سارے جہان دی جند۔ واہ، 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 واہ۔ کون ہے؟ میرا کملی والا ہے۔ جیویں روح توں بغیر، جند توں بغیر اے جسم بیکار ہے، ایویں کملی والے دی ذات توں بغیر اے جہان بیکار ہے۔ ول روح ہے یا کوئی نہیں اندر؟ اندر جان ہے یا کوئی نہ؟ اگر ثبوت گھنݨا ہووے، مولانا حافظ غلام محمد صاحب تشریف فرما ہن، کوئی مقتدی انہاں تے کرے سوال کہ جناب حافظ صاحب، میکوں ایں شے دا ثبوت ݙیو بھئی کیا تہاݙے اندر جان ہے؟ تہاݙے وچ روح ہے؟ اگر انہاں کول کوئی ثبوت منگے، اے کیا کریسن؟ استاد جانی خان، کیا کریسن حافظ صاحب؟ اگر کوئی بلوچ ہویا تاں بلوچ کوں آکھسن چھری چائی آ، میرا سینہ پھاڑ کے ݙیکھ چا اندر جان ہے۔ جے کوئی بلوچ نہ ہویا، جے کوئی ایویں ساݙے جیہاں غریب ہویا، ایویں سدھا سادہ، تاں اوکوں جواب ݙیسن، وے کاکا، عقل کوں ہتھ مار۔ میری اکھیں ݙیہدین، میرے کن سݨدن، میری زبان الویندی، میرے ہتھ نپیندن، میرے پیر ٹردن۔ اے جیڑھی ہر شے میرے پورے جسم دی موومنٹ، میرے پورے جسم دی حرکت، میرے پورے جسم دا نظام، اے ایں شے دی دلیل ہے کہ اندر روح ہے۔ جے اگر اندر روح نہ ہووے ہا، اندر جان نہ ہووے ہا، جسم سارا نکما، بیکار ہو ونڄے ہا۔ لہذا ایں شے دی دلیل ہے، روح ہے، جان ہے۔ اگر کوئی تہاݙے کول سوال کرے، تساں آہدے ہو تہاݙا نبی روح کائنات ہے، حیات النبی، نبی زندہ ہے۔ ایندا ثبوت ݙیو، تساں کیا آکھسو؟ کیا جواب ݙیسو؟ آکھسو عقل کوں ہتھ مار۔ اے سورج روزانہ انوں چڑھدے، انتے لہہ ویندے۔ اے چن چڑھدے، لہہ ویندے۔ چھوٹے توں وݙا تھیندے، وݙے توں چھوٹا تھیندے۔ تارے چمکدے کھڑن، ہواواں چلدیاں کھڑیاں، دریا رواں ہے، سمندراں دے وچ طغیانی ہے، آ ڄمدے پئے، مردے پئے، پوری کائنات دا چلدا ہویا نظام، ایں شے دی دلیل ہے، ایندی روح زندہ تاں تاں جہاں جہاں ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ اس صورت نوں میں جان آکھاں، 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 اس صورت نوں میں جان آکھاں۔ ذرا سݨائے، سمجھائے، غور کرائے، گھر ونڄ کے دماغ وچ حاضر کرائے۔ میں کملی والے دے جان کائنات ہووݨا، جان عالمین ہووݨا، جان جہان ہووݨا۔ ذکر بیٹھا کریناں، کیونکہ جلسہ وی استاد جانی دے۔ اس صورت نوں میں جان آکھاں، اس صورت نوں میں جان آکھاں، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں۔ ہتھ وچ پا، کݙی ہتھ چھڑوا تے لٹ گھندے، کݙی قدم ودھا، کݙی قدم ہٹا، کݙی قدم ٹکا تے لٹ گھندے۔ آزاد کتھاؤں نسے بچ سڳدے، منڈھ بھیم دا پا تے لٹ گھندے۔ سچ آکھݨ رب دی شان آکھاں، سچ آکھݨ رب دی شان آکھاں، سچ آکھݨ رب دی شان آکھاں۔ کݙی نظر اٹھا، کݙی نظر جھکا، کݙی نظر ملا تے لٹ گھندے۔ کݙی ہتھ کوں ہلا، ہتھ ہتھ وچ پا، کݙی ہتھ چھڑوا تے لٹ گھندے۔ کݙی قدم ودھا، کݙی قدم ہٹا، کݙی قدم ٹکا تے لٹ گھندے۔ آزاد کتھاؤں نسے بچ سڳدے، گھنڈ بھیم دا پا تے لٹ گھندے۔ سس صورت نوں میں کیا آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں۔ طاؤس عرش دا تخت نشین، طاؤس عرش دا تخت نشین، جݙاں زلف دے پیچ ٹھہا ٻہندے، اے شرف شرافت شرفا کوں، بݨ حسن خالق آ ٻہندے۔ ہن پیالے پیالے چشم سرو والے، رنداں دے ہوش بھلا ٻہندے۔ آزاد گھنڈ بھیم دا پا، ہر دل وچ آپ سما ٻہندے۔ سچ آکھاں رب دی شان آکھاں، آکھاں تے رب دی شان آکھاں۔ جس شان توں شاناں سب ڳنڑیاں، جس شان توں سب ڳنڑیاں، جس شان توں سب ڳنڑیاں۔ اینوں ہستی دا عنوان آکھاں، اینوں ہستی دا عنوان آکھاں۔ پہلے جملے، پہلے مصرعے، بند، حضور قبلہ عالم، نائب غوث الوریٰ، فرزند شیر خدا، حضور سیدنا پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ دے ہیں۔ اے مصرعے، وارث علوم مہر علی، وارث علوم مہر علی، اوئے وارث علوم مہر علی۔ حق نصیر، حق نصیر، حق نصیر، حق نصیر۔ آستانہ عالیہ گولڑہ شریف، آستانہ عالیہ گولڑہ شریف۔ وائے کاکا، وائے ادا، وائے گودا۔ اوویں تے جیڑھے پیر دے مرید دی مرضی آکھے، عقیدت نال اپݨے پیر دی اولاد کوں وارث علوم فلاں آکھ چھوڑے، عقیدت محبت نال۔ لیکن کجھ اولاداں ایجھیاں وی ہوندیاں کہ جنہاں تے 100% واقعی اے لفظ سچا فٹ ہوندے، وارث علوم مہر علی۔ مہر علی کوں ݙیکھو، نصیر ملت کوں ݙیکھو، صورت ݙیکھو، سیرت ݙیکھو، علم ݙیکھو، تقریر ݙیکھو، تحریر ݙیکھو، جمال ݙیکھو، کمال ݙیکھو، انوں مہر علی ہووے، انوں نصیر ملت ہووے، دل گواہی ݙیندے، وارث علوم مہر علی۔ حق نصیر، حق نصیر، حق نصیر، حق نصیر۔ آستانہ عالیہ گولڑہ شریف، آستانہ عالیہ گولڑہ شریف۔ حق نصیر، حق نصیر، حق نصیر، حق نصیر۔ واہ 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 واہ، واہ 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 واہ۔ وارث علوم مہر علی، تصویر بابو جی، حضور سیدی نصیر ملت رحمت اللہ علیہ اپݨے ݙاݙے جان دے کلام تے تضمین لکھ کے فرمیندے، اینوں ہستی دا عنوان آکھاں، اینوں ہستی دا نال تلاوت ہو ونڄے، ݙیکھݨ نال تلاوت ہو ونڄے۔ میرے والد صاحب رحمۃ اللہ علیہ، جنہاں دے شاگرد سݨݨ والے ہݨ وی درجناں زندہ ہن۔ او فرمیندے ہوندے ہن سٹیج تے کہ جناب حضرت علی پاک دے بارے اے ڳالھ مشہور ہے، پاک علی جیڑھے گھوڑے تے سوار ہووے نا، ہک رکعت توں ٻئی رکعت تے ویندے تاں قرآن ختم۔ اور میرے بے حدی دی کرامت کوں دیوبندیاں وہابیاں سارے مندے۔ گھوڑے تے سوار ہووے علی، کون؟ ذرا اچا ٻول، ولا ٻول۔ ایں محلے چ علی علی وی تھی ونڄے نا، علی علی تھی ونڄے، انہاں کندھاں دی تریہہ لہہ ونڄے، انہاں کندھاں دی سک لہہ ونڄے، اپݨے کناں نال سݨ گھنے علی علی۔ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ واہ واہ۔ جاڳدے ٻیٹھے ہو؟ واہ واہ۔ کیا بات۔ ہک رکعت توں ٻئی رکعت تے ویندے تاں قرآن ختم۔ ہک وار میرے پیر علی کملی والے لجپال محبوب خدا دی بارگاہ چ آئے ٻیٹھے۔ سرکار فرمائے، علی، میں سݨے توں قرآن بڑا جلدی ختم کر گھنیں۔ گھوڑے تے سوار تھیویں، ہک رکعت توں ٻئی رکعت تے ویندے تاں قرآن ختم۔ اتنا جلدی کیویں ختم کریں؟ جناب علی ادب نال ٻیٹھے، سر جھکائی ٻیٹھے، زمین تے دیدہ لائی ٻیٹھے۔ جݙے سرکار سوال کیتا ہے، مولا کائنات، ایویں سر چا، میرے کملی والے دے مکھڑے تے دید مار کے، بڑا ادب نال سر جھکا کے عرض کرے، سوہݨا، قرآن ختم ہو ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سرکار فرمایا، علی، اے کیجھا ختم ہے؟ نہ تیرے توڑ ہلے، نہ تیری زبان ہلی ہے، ختم کر چھوڑے۔ جناب علی نے عرض کیتی، سوہݨا، اے جیڑھا الحمد والناس دا قرآن ہے، اے صامت قرآن ہے، اے چپ کر کے پڑھے۔ جے تک ایندے نال الواوݨے، ایندے نال الویسوں تاں ساݙے نال الویسی، لیکن آپ ناطق قرآن ہو، آپ ٹردے پھردے، آپ ناطق قرآن۔ جاڳدے ٻیٹھے ہو یا کوئی نہیں؟ نہیں، ذرا تھوڑا جیہا جاڳ کے۔ ماسٹر اللہ روایت صاحب ذرا غور فرمائے۔ حضور نصیر ملت رحمۃ اللہ علیہ دے والد گرامی سید غلام معین الدین حضرت بڑے لالا جی رحمۃ اللہ علیہ آپ ہی مقام دے اتے حضور دی بارگاہ چ عرض کرے، سوہݨا، میں جو تہاݙے ناں دا وظیفہ کرینداں، اوندی وجہ کیا ہے؟ اوندی وجہ کیا ہے؟ ہݨ وجہ ذرا سݨ۔ فرمیندے، محمد، یہ نام محمد ہی ہے اسم اعظم، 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 یہ نام محمد ہی ہے اسم اعظم۔ ہے قرآن ناطق، ہے قرآن ناطق، یہ صورت تمہاری، ہے قرآن ناطق، یہ صورت تمہاری، ہے قرآن ناطق، یہ صورت تمہاری، ہے قرآن ناطق، یہ صورت تمہاری۔ نعت شریف دا شعر وی محفل دے مطابق سݨیے۔ ہوا عرش پر شور صل علیٰ کا، ہوا عرش پر شور صل علیٰ کا، ہوا شکر۔